منی شعرانی تو مقصد ئے، کہ بیا منا آواز بدے۔ دروت و درہبات پلی میارجلی گندوکاں، اداں عمان و استاد عبدو مئے کرا نشتہ۔ استاد سلام علیکم، وش شما؟ سلامتی۔ شما چطور ات؟ وش دارت؟ سلامت بات انشاءاللہ۔ استاد تو مارا بگوش تئی پورے نام چی؟ منی پورے نام عبدالرحمن چارشنبے جمعہ البلوشی۔ او منی لقب چہ دوستی من عبدو کشکش کناں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ استاد عبدو یکی چہ مغنی گوشن، شما گوشیں مغنی۔ ما بلوچستان تا ایران تا گوشیں خوانندہ، استاد چہ مغنیان فنان، درستے؟ ما گوشیں کہ فنان بلوچان ایران گوشن توانمند و لاحقیں مردم انشاءاللہ۔ تو استاد مارا بگوش تو چہ کجا شروع کتا، بدایہ کتا ای وتی فنا؟ والا منی شروع بیتا پیسر، ما کسان بیتگیں، چہ کسانی آئی مگا دوست بیتا کہ ما گانا بگوشیں، وتی زبان دیما بیاریں۔ و متاثر بیتگاں زیادہ چی فیض محمد فیضا و جاروکا زیادہ زیادہ ما گوش داشتگاں، مئے پیریں مردماں اشکتگاں، چی ہمشانا ما زرتا گانا اشکتا گوشتا یعنی۔ فیض محمد بلوچ و جاڑوک بلوچ۔ جی، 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 جاڑوک بلوچ، ہاں۔ نور محمد نورل شما؟ ہاں، نور محمد محمد، ہاں، جی، جی۔ ماشاءاللہ، و ماشاءاللہ۔ دگہ گلوکار ہستا مئے کرا ہستیں، استاد حسین سفری، ماشاءاللہ، استاد رحمت حسنی، چی ہمشان بھی زیادہ متاثر بیتگیں۔ استاد تئی پیدائش ہمدا بیتا نا؟ ہاو جی، منی پیدائش ہمدا بیتا، منی جرند ہمدا بیتا، منی پت بھی پیدائش، منی پتے ہمدا بیتا، انچو من پتا گوشتا، منی بس پتے پت لاشار پیپ ہے گیا اصل۔ ایران۔ پیپ لاشار، ہاں؟ پیپ لاشار، جی، جی۔ تو وت شتگ ایران یا نہ؟ ہاں، منی جرند ما شتگ ہاں۔ جی، ما یک برے شتگ ہاں، تقریباً 2002۔ کجام ملکاں شتگ؟ واللہ ما شتگیں چابارا، چابارا چی بعد شتگیں لاشارا۔ لاشار۔ ہاں۔ پدا شتگاں مشہد ءَ، بیشتے مشہد ءَ چو یک دو روچے واسطہ مودا۔ شمئے مردمان چہ لاشار ءَ، چہ چابار ءَ کائیں ادا شمارا گندہ یا نہ؟ ہاں، ہو، جی، جی، منی ناکوزاتک، منی تریزاتک ہمدا بیتگاں، نی پیسر رپتگی یا چیزے، پیسر سے روچا شتا ایران ءَ۔ شتگ ایران، ہمدا بیتگاں، ہاں، ما چو مردم روان کایاں، ہاں۔ تو زانے کہ تئی گانان مردم تئی بلوچستان ایران باز دوست بی؟ ہاں، ہو، جی، جی، ہاں، ما اے چیزا زانی۔ او ماشاءاللہ، الحمدللہ، انچو واسطے میں گر حسابات ہستاں، انسٹاگرام، سناپ، مردم گوں مارا رابطہ کناں، تواصل بیاں، ہو، گوشداروک الحمدللہ باز ہیں، شمے دعا ہیں، الحمدللہ۔ اے چہ تو بلوٹیں تو بیا ایران ءَ گانا بجنے، کائے یا نہ؟ ہو، بے شک میں کوشش بھی بیتا، یک پروگرام ہمودا بیگی بیتگا، بس سبحان اللہ، ہمے حالات بیتا کمو ایران لاپا، وہی کینسل بیت، انشاءاللہ دیما مگا لوٹائینا، انشاءاللہ۔